रहीम बरफाना लका ज़िक्रक। ऐ शहंशाह मदीना सलात व सलाम, ज़ीनत अर्श मौला सलात व सलाम, रब हबली उम्मती कहते हुए पैदा हुए, हक ने फरमाया बख्शा सलात व सलाम। फिर मैं क्यों ना कहूँ कि मैं सुन्नी हूँ, जमील कादरी मरने के बाद मेरा लाशा भी कहेगा अस्सलातु व सलाम। अस्सलातु सलाम अलैका या सय्यदी या रसूल अल्लाह वाला आलिका व सहाबिका या सय्यदी या हबीबल्लाह। हज़रत ज़ी वक़ार आज अंजुमन गुलामान मुस्तफ़ा अलहदियत सरा 39 डी के गयोर मुसलमानों को और 39 डी में बसने वाले तमाम साहिबान ईमान को दिल की अथाह गहराइयों से मुबारकबाद पेश करता हूँ। मोहम्मद अकरम फरीदी साहब और उनकी पूरी टीम को मुबारकबाद पेश कर रहा हूँ। यकीन माने जब भाई अकरम फरीदी साहब ने और भाई हाफिज गुलाम मुर्तज़ा साहब ने फ़ोन किया तो हुक्म दिया कि महफ़िल नात 39 डी में दोबारा सज रही है। इश्तिहार छपा, महफ़िल नात 39 डी में है। पब्लिसिटी पूरे पाकिस्तान में हो गई, आपकी महफ़िल नात 39 डी में है। 8:30 बजे पहुंचा हूँ, महफ़िल नात 39 डी में है। अब जब मैं स्टेज पे आया हूँ, आपका बैठना देखा है तो ऐसे लग रहा है इफ्तिखार इजली आज महफ़िल नात 39 डी में नहीं, गुंबद खजरा के साए में हो रही है, मदीना तो रसूल पाक में हो रही है। मुबारकबाद पेश करता हूँ अपने भाइयों को। इंशाल्लाह जितनी हाज़री मेरे नसीब में हुई मैं अपनी पेश करूँगा। मुझसे मेरे बाद इंशाल्लाह तस्लीम अहमद साबरी साहब अपनी नौकरी मुकम्मल करेंगे। ये आज की रात का हुस्न है। बहुत शुक्रिया आप अहबाब का। तहत निगाह गुलामान मुस्तफ़ा का जम्मे गफ़ीर है। मैं इंशाल्लाह बिल्कुल सिर्फ 2-3 मरतबा मेरी हाज़िरी होगी, इतनी उनकी होगी। ये दरमियान में जो हजरात खड़े हैं वो तशरीफ़ रखेंगे। अगर साइडों पर खड़े होंगे और अब आपसे गुजारिश करूँ कि वो बैठ जाए तो जगह तंग है, लेकिन जिसको जगह मिल जाए उसको ज़हरा के बाबा का वादा देता कि वो बंदा बैठ जाए। तो सामने खड़े हैं, जगह है, मैं देख के आया हूँ पीछे जगह है। आपको ज़हरा के बाबा का वास्ता देता हूँ भाई, जगह है तो बैठ जाएं ताकि बाद में जो साथी तशरीफ़ लाएंगे, इतना ऊंचा स्टेज है, कोई दिक्कत पेश नहीं आएगी। या आप भी तशरीफ़ रखें, कम अज़ कम बैठ जाएं। आप मेहरबानी करके तशरीफ़ रखिएगा। उसके बाद आप अगर थकावट महसूस करेंगे तो खड़े होने में कोई दिक्कत नहीं होगी। अब एक नारा बुलंद करें, मैं अगले प्रोग्राम को अनाउंस करता हूँ। नारा तकबीर, सजा हाथ बुलंद करके बोलना, नारा तकबीर। दोनों हाथ बुलंद करके नारा रिसालत, नारा रिसालत, नारा रिसालत। तो मैं कोई बड़े शहर च नहीं आया ना, भी देसी जा बंदा ते देसी बंदे तुसीं बैठे हो, सारे ज़मींदार ते जट भरा बैठे हो। गल मेरी सुन लेना, मैं बंदे नूं कुकड़ां दी लड़ाई ते बोलदे वेखिआ है, कुत्तियां दी लड़ाई ते बोलदे वेखिआ है, चौके छक्के ते बोलदे वेखिआ है। अल्लाह करे कट जाओ जुबान जिहड़ी कुत्तियां दी लड़ाई ते बोले, सलामत रहे वो जुबान जिहड़ी हुसैन दे नाने वास्ते बोले। दोनों हाथ चाह के कोई तेल लगा के जेदी माने लोरी दिल लगे अल्लड़ बल्लड़ आखे हाथ थले रखे, जेदी पाक माने लोरी दिल लगे अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद पढ़े, उस पाक मां दा पुत्र हाथ चाह के सुभान अल्लाह के मैं नौकरी पेश करा। फिर बोलो रब्बे काबा की सदी कसम। अकरम फरीदी साहब मेरे कोल आओ, मेरे कोल आओ, बड़े तंजीम मुबारकबाद। मैं इस भाई दा मैं आख्या जो मेला लग्या सूफी बरकत अली नूं ध्यान दा आज मेला लग्या नबी पाक दा, तवज्जो रखी जरा। इस पिंड च बड़ी दूरों तुसीं तशरीफ लिआए हो। अकीदत नाल मेरा जुमला सुन लो, बड़े प्यार नाल बैठे हो, बड़ी प्रीत नाल बैठे हो। हज़रत ज़ी वक़ार इस दौर जो हजूर दे खाके बन गए, हजूर दियां फिल्मां बन गई, नबी दे यारां दी फिल्मां बन गई। पलीत ते निजसावत एक यहूदी औरत दी तस्वीर बना के जो मैं ऐसा बना छड़िया, लानत तो सोचते। आज मैं तुहाडे नाल गवाही दे के एक जुमला कहना चाहना। अरे आज उसने बोलना जिसका ईमान है। आज मैं आमना दे लालच दे हक च बोलांगा, कल क़यामत वाले दिन ज़हरा दा बाबा मेरे हक च बोलेगा। बोलो जरा, बोलो फिर बोलो। और जुमला सुन ले, कोई बंदा मिंबर रसूल पे बैठे, कोई बंदा इंटरनेट पे बैठे, कोई बंदा यूट्यूब पे बैठे, मेरे हजूर दे खाते बनाए, कट जाएगी वो जुबान, चल जाएगा चेहरा। लेकिन याद रखना, कोई बंदा जिन्ना मर्जी भौंक लवे, मेरा जुमला तक पहुंचा दियो।
تو قبر سے باہر جو کر لے تیری قبر کے اندر نبی نبی میرے نال حیات کر دے اسٹیج لے کے تھلے تک ناصر بولو صاحب کا شکریہ توجہ میرا بھائی دونوں ہاتھ بلند کر کے جس کا ایمان ہے قبر چ نبی دا میلاد نہیں او دے لبات نبی نبی ہوے گا نبی نبی ہوے گا نبی نبی ہوے گا ہاتھ بلند کر کے بولی تو قبر سے باہر جو کر لے تیری قبر کے اندر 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 حجر تک کہیں دے ہاتھ تھلن ہاتھ بلند کر ہاتھ بلند ہاتھ بلند ہاتھ بلند سیدنا صدیق اکبر کو کائنات سرکار رسول سوال کیتا میرے ابو بکر کسی کی پسند روٹی کسی کی پسند کپڑا کسی کی پسند مکان ابو بکر تیری کی پسند میں حضرت نبی نبی آکھے ہوا مدینے سے آ چکی ہے ہوا کی خوشبو بتا رہی ہے وہ زلف اپنی سجا رہے ہیں سواری طیبہ سے چل پڑی ہے حضور تشریف لا رہے ہیں جس کا ایمان ہے میری قبر کے اندر نبی نبی ہوگا سجا ہاتھ نہیں دونوں ہاتھ بلند کر تیری آواز 39 دی 3 9 جمع کرتے 12 3 9 جمع کرتے 12 تے 12 ہی مہمان نے تے سن بھی 2012 ہیں تے 12 ربیع الاول یاد کر تے ہاتھ بلند کر کے قریب بول تیری قبر کے اندر نبی نبی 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 بہت شکریہ تلاوت کلام پاک سے آج کی محفل کا آغاز کرتے ہیں پوتر لڑنا نہیں جڑا کام تواڈے نال ہو گیا چنگا ہو گیا یہ تواڈے تو اٹھنا بھی نہیں آخری نعت خوان تک یہ سکون نال ہن سکون نال ہو گیا جنہوں کو چیز ملتی جائے گی سکون ہوندا جائے گا اور چاچا جی ناراضگی والی گل نہیں کوئی نہیں اج کوئی لاڑا افتخار رضوی نہیں بنیا اج لاڑا آمنہ دا لال بنیا جیدہ جو نصیب میں آ جاؤ فقیر دا اپنا کیتا ہے رشک دیتے ہیں مار دیتے ہیں حسرت دل نکال دیتے ہیں میں بھلا کسی سے جو مانگوں مجھ کو تو زہرا کے لال جسم جناب زہرا دلال دے دن دونوں ہاتھ چاہ کے کوئی سبحان اللہ تھے میں 3 مصرے دے ہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ راضی ہوئے بولو اللہ راضی ہو چکا ہے 39 دی آلے سلامت رہو پورا پینڈ باد رہے ہم 33 فورل تو بھی جتنی بیلی کتبی آگوسیہ ملاد کمیٹی دے ساتھی ساڑی محفل دا حسن بنے انہوں نے خوش آمدید 3 مصرے تیرے حوالے اور کاری صاحب مائک حوالے توجہ کب دے مہربانی اب بیٹے اے دیکھو میرے سارے چال اول کر چپ کر بیٹھے رہن دے اب بیٹھے رہن دے بیٹے اے بھائی کچھ نہیں آقا کریم دا لنگر لیں گے سبحان اللہ نہیں کوئی نہیں پتر بس انہیں کے رکھ لیا گیا ہے جنہیں کے سیرے خرچ نہیں لے باقی سارے ادھر سے میرا ایک اپنا عقیدہ ہے دولت کے نشے میں نہ بس وقت کیا کر اجڑے ہوئے لوگوں سے دعائیں دیا دولت کے نشے میں نہ بس وقت کیا کر اجڑے ہوئے لوگوں سے دعائیں بھی لیا کر یہ ہر وقت کا ہنسنا تجھے برباد نہ کر دے آج ذکر نبی میں کبھی رو بھی لیا کر آج ذکر نبی میں کبھی رو بھی لیا کر 3 مصرے سماعت فرمائیں گے حمد باری تعالیٰ میرے ساتھ ڈب دے ایک منٹ کھڑے رہنا
جڑی ہوا آئی ہے یہ آئی نہیں کسی بھیجی ہے ایک قاصد بن کے آئی ہے تے تسا اپنا سنیڑا دے ہتھی دینا ہے بھائی نے دوبارہ نعرہ لانا ہے جیدہ دل کرتا ہے اپنی آواز ہوا دے ذریعے سہارا دے بابے تک کو چاہوا وہ بندہ نعرے دا جواب دے دوجہ نہ دے ہن بولو میرا بھائی تو ہاتھ تھلے رکھ دالو والا سونا مرشد جیوے میرا صوفی برکت جیوے جیوے نا اللہ تیری جوانی سلامت رکھے جو جی 3 مصریاں دا وعدہ کیتا ہے تے تینوں دا مطلب 3 ہی ہے تے چوتھے چ تساں میں تاں وڑاں گا جے تسی دل سبحان اللہ کیا توجہ ڈب دے سورج چارن والا بجنے دیوے پالن والا جینا دا نہیں جگتے کوئی انہاں نوں بھی پالن والا جینا دا نہیں جگتے کوئی انہاں نوں بھی پالن والا لوکی کہندے تار نکلتی لوکی کہندے تار نکلتی میتا پتھر گل دے دیکھے تیری رحمت نال سونیا ربا پانی تے بندے چل دے تیری رحمت نال سونیا ربا پانی تے بندے چل دے دیکھے پہلو سی اللہ تے اللہ سجا ہاتھ بلند تیرا بخت بلند سجا ہاتھ بلند تیرا بخت بلند جس دا ایمان ہر چیز تو پہلے اللہ ہاتھ ملا کے بولے دسو لوگاں نوں ممتانی ٹی والے اللہ اللہ کی میں کہتے ہیں جڑا ایک باری اللہ کے 5000 سگیرہ گناہ معاف بول کچھ کے پہلو سی اللہ تے اللہ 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 بس مکمل کروں پہلو سی اللہ تے اللہ اللہ نہ بندے نہ بستی نہ ویڑا محلہ نہ عرض و سماوات حشا وکلا تے کہنا سکھر دینے اچھا وکلا خیال آئے ہونے کلے کی بہنا شاید کتائیوں بیاہ کر سکھانا پھر پہلو بڑھایا خدائی دا گہنا کہ جس دا وضو بن میں نام نہیں رہنا خدا دیو دے نال سیاہ شنائی اے دنیا فروسے دی خاطر بنائی جڑا حضور دے صدقے بنے ہیں وہ حق چالوے جڑا حضور دے صدقے بنے ہیں ارے خدا دیو دے نال سیاہ شنائی اے دنیا فروسے دی خاطر بنائی خود بنایا خود فرمایا لولا کلمہ آدھار تو ربوبیہ محبوبہ تجھے نہ بناتا نہ زمین نہ سما نہ مکین نہ مکان نہ تو نہ چرا نہ حس نہ فتا نہ بود نہ آج نہ کل نہ جد نہ تب نہ کد نہ اب نہ ہوا نہ فضا نہ گٹا نہ عطا نہ چشت نہ بہشت نہ گل نہ گلزار رب کہتا ہے تجھے نہ بناتا اپنا رب ہونا بھی ظاہر نہ کرتا خدا ایک کے میرے آقا نے فرمایا خدا دل والے ہی بولو تے جگر والے ہی بولو ادھر دل والے ہو ادھر جگر والے ہو تے بندہ مکمل تا ہی ہوندا جے ادھر دل بھی ہوے تے جگر بھی ہوے جدا خون پانی ایک کے جڑا اندر باہر ایک کے سچی ہوئی چاہ کے بولے خدا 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 میرے نبی نے فرمایا خدا ابو بکر بولے خدا عمر بولے خدا عثمان بولے خدا مولا علی بولے خدا صحابی بولے خدا تابی بولے خدا تبے تابی بولے خدا ہرولی بولا خدا غوث جلی بولا خدا مہر علی بولے خدا بابا فرید بولے خدا میرا باہو بولا خدا ارے میرا
سجی ہوئی 19 اکتوبر کی شب کل پاکستان محفل نعت مصطفیٰ انجمن غلامان مصطفیٰ چاک نمبر 48 تھی بھائی اکرم فریدی صاحب اور ان کی پوری تنظیم سبھی کے نام میں نہیں جانتا سہارا کا بابا صاحب کو جانتا ہے آپ بیٹھے ہیں پردے میں بیٹھی ماں بہنوں کو اس لیے سلام عقیدت اس دعا کے ساتھ جناب زہرا کے پردے کا صدقہ اللہ ان کی آنکھوں میں حیا عطا فرمائے